ہاں جی، مولا ایکوں زیادہ ترقی عطا کرے، ساݙی دعا ہے۔ افسر آہدے کال نہیں ملدی۔ میکوں کافی بندے آکھے بھئی رباعی تے پڑھݨی ہے، میں آکھیا لازمی پڑھساں، میں کہیں کوں نہیں رکدا۔ تے جیڑھا دشمن ہے میں مولا امیر دا، بھاویں میݙا پیو ہے، بھاویں میݙا بھرا ہے، میں معافی نہیں ݙیندی۔ ہاں، اے جو کجھ کرن پئے کرݨ ݙے۔ افسر آہدے کال نہیں ملدی، ہر بندے دی ڳالھ نہیں ملدی۔ اے علی دی ولایت ہے، اوہو شک کریندے، ݙوجھی دفعہ گھروں تیکوں دال نہیں ملدی۔ مہربانی سر۔ دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلواتک علیہ وعلی آلہ من ساعة اللیل والنہار ناصرا و ذلیلا اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجک۔ چونکہ آخری ایام ہن محرم دے، دعائیں ہن ڈھیر ساریاں، تے جلدی جلدی نذیر حسین، مالک انہاں کوں حیاتی والا ٻچہ ݙیون، اڳلے سال او نیاز پاک ݙیسن۔ تنویر عباس لوہانچ دا ٻچہ بیمار ہے، مالک صحت کاملہ عطا فرماوے۔ غضنفر عباس اعوان، انہاں کوں مالک اولاد نرینہ عطا فرماوے۔ انہاں منت منی ہے کہ 2 مہینہ دی تنخواہ مولا دے گھر تے ݙیسن امام بارگاہ واسطے۔ غضنفر عباس لوہانچ کوں مولا نوکری ݙیوے۔ انہیں آکھے کوئی جیڑھی پہلی تنخواہ ہے، او مولا دے امام بارگاہ واسطے ݙیسن۔ مغفرت دی دعا ہے، ذوالفقار لوہانچ، انہاں دی ہمشیرہ مرحومہ اور جیڑھے رشتہ دار ٹر ڳئے، مالک انہاں دی قبراں روشن کرے۔ شفا یابی واسطے دعا ہے، غلام شبیر لوہانچ بیمار ہے، مالک اوکوں صحت کاملہ عطا فرماوے۔ انہاں 10,000 روپے نیاز بھیجی ہے۔ عطا حسین ولد غلام حسین لوہانچ، انہاں دی والدہ مرحومہ، مالک انہاں دے درجات بلند کرے۔ خادم حسین لوہانچ، فیاض حسین لوہانچ، کربلا والے، انہاں دیاں قبراں روشن کرے۔ دنیا توں ٹر ڳئے، مالک مغفرت فرماوے۔ دعا ہے شفا واسطے اظہر حسین لوہانچ، انہاں دا ٻچہ بیمار ہے، مالک صحت کاملہ عطا فرماوے۔ ریاض حسین لوہانچ بیمار ہے، مالک صحت ݙیوے۔ اور 10,000 روپے نیاز وی انہاں بادشاہ دے بارگاہ واسطے بھیجی۔ محمد سلیم، مولا انہاں کوں اولاد نرینہ عطا کرے۔ اڳلے سال جو حسب توفیق ہوسی مولا دی نیاز ݙیسن۔ کفایت حسین جویا بیمار ہے، مالک صحت ݙیوے۔ حسین رضا نہرا بیمار ہے، مالک اوکوں صحت کاملہ عطا فرماوے۔ تیمور بلوچ کوں مالک صحت ݙیوے۔ منور لوہانچ، مالک انہاں دے والدین دی مغفرت کرے۔ محمد رمضان بلوچ، مالک انہاں کوں صحت ݙیوے۔ اعجاز گرایا، انہاں دے والد محمد رمضان، مالک انہاں دی مغفرت فرماوے۔ ریاض حسین لوہانچ دی زوجہ بیمار ہے، مالک صحت کاملہ عطا فرماوے۔ باقی جو جملہ دعائیں ہن، مالک مستجاب فرماوے۔ اجازت ہووے تاں میں سیداں دا تذکرہ شروع کراں، کیونکہ اڄ دی جیڑھی مجلس ہے، اوندا موضوع ہے علمدار حسین۔ میر انیس دی غلام مرتضیٰ چک نمبر 113 توں، اونکوں گرداں دی تکلیف ہے۔ مالک پنجتن پاک انہاں کوں صحت ݙیون۔ اپݨی طاقت حیثیت دے مطابق جو مولا دی نیاز بھرسن، او آئندہ سال ݙیسن۔ جناب عباس پڑھݨا ہے۔ میر انیس دے کجھ اشعار ہن جنگ صفین دے حوالے نال۔ اوں جناب عباس دا حملہ لکھا کہ اللہ رے عباس علمدار کے حملے، اللہ رے عباس علمدار کے حملے، یاد آنے لگے حیدر کرار کے حملے۔ یاد آنے لگے حیدر کرار کے حملے۔ اور فوجیں فقط نہ بھاگی تھیں منہ موڑ موڑ کے، دریا بھی ہٹ گیا تھا کنارے کو چھوڑ کے۔ دریا بھی ہٹ گیا تھا کنارے کو چھوڑ کے۔ اور روایات اچ ملدا ہے کہ جناب یوسف علیہ السلام دے واقعے توں بعد اکثر لوگاں دا بھراواں توں اعتبار اٹھ ڳیا ہئی۔ او اعتبار بحال جناب عباس کیتا۔ کربلا اچ اس رنگ نال قربانی ݙتی جو وت لوگاں دا اعتبار ول آیا۔ انیس دا ہک شعر ہے کہ پنجہ، پنجہ جو ذو فگن ہے علم پہ یقین کا، سورج چمک رہا ہے یہ ام البنین کا۔ بسم اللہ۔ اور اتنی قربانی، ایثار و وفا دیکھ کے یہ کون کہے گا، شبیر کی ماں اور ہے، عباس کی ماں اور۔ نیاز تساں اکٹھی کر گھنو، کیونکہ میں فقط مصائب ہی پڑھنا ہے۔ جلدی سائیں، جلدی، جلدی۔ بارگاہ واسطے نیاز اکٹھی کر گھنو اور پردہ دار ماواں بھیݨیں وی نیاز اکٹھی کر کے پہنچا ݙیون بانیان تک۔ مرشد پاک، کل میکوں حیدر شاہ تے روک ݙتے نے، تیرے اتے پرچہ تھیا کھڑے۔ جیڑھے ذاکراں کوں کنجر سݙیندے رہن نا، میں آکھے وی چاہے مولا علی دے دشمن ہن، اوں وجہ توں۔ اچھا، بسم اللہ، بسم اللہ، اے بعد وچ ݙسائے، اے پچھے ݙسائے۔ کس دا؟ کر۔ مومنین حضرات، 10 محرم الحرام دی مجلس مصلے محل تے 118 چک اچ قبلہ تقی شاہ صاحب ٹھیک 1 وڄے خطاب فرمیسن، ٹائم نال تشریف گھن آسو۔ اچھا، اچھا۔ اے وت بعد دے وچ ݙساویں۔ تے کوئی کجھ نہیں آہدا۔ میکوں بعد وچ ݙساویں۔ چونکہ اڄ اوں جوان دی شہادت پڑھݨی ہے، جیندے وکھرے آسرے تے بتول دیاں دھیاں کربلا آئیاں۔ چائیاں بن وچ لاشاں ڈھیر سید، تے غریب نسی سݙوایا۔ او ترائے واری آکھس ہائے غربت، جݙاں لاش عباس تے۔ ایندا تھوڑا جیہا آواز کھولو بھائی جان۔ ٹائم ایویں ہے، وقت اجازت نہیں ݙیندا کہ میں کھڑا رہواں۔ بسم اللہ۔ چائیاں بن وچ لاشاں ڈھیر سید، تے غریب نسی سݙوایا۔ او ترائے واری آکھس ہائے غربت، جݙاں لاش عباس تے، عباس تے آیا۔ اچھا سائیں، اچھا بزرگو، ولا پڑھدا سائیں، مالک تہاکوں صحت ݙیوے۔ او ترائے واری آکھس ہائے غربت، جݙاں لاش عباس تے۔ ہݨ بند دا اڳلا حصہ سݨو۔ عباس تے آیا۔ رووݨ آلے ول خالی علم عباس دا چا کے، تے جاں بھیݨ دے خیمے آیا۔ او سݨ موت عباس دی پاݨی دا ول ٻال نہ کہیں نہ چایا۔ بسم اللہ۔ اچھا، بسم اللہ سید۔ او سݨ موت عباس دی پاݨی دا ول ٻال نہ کہیں نہ بسم اللہ۔ پیر بابا، ملک مختیار ہک بند پڑھدا ہے، او میکوں یاد آیا ہے۔ رب ڄاݨے اولاد علی دی، تے کیویں موت عباس دی سہہ ڳئی۔ اینکوں لہندا ݙیکھ کے گھوڑے توں ماء فضل دی ٻہندی، ٻہندی ٻہہ ڳئی۔ صدقے۔ اچھا بابا۔ اچھا سائیں۔ اچھا سائیں۔ اینکوں لہندا ݙیکھ کے گھوڑے توں ماء فضل دی ٻہندی۔ اڳلا منظر ہی خیمہ دا ہے۔ ہویا کیا ہے؟ ہک غم دا سیݨ نے ویݨ کیتا، او ہر سیݨ پٹیندی رہ ڳئی۔ او تیݙے بازو خاک تے نہیں آئے، میݙے سر توں چادر، چادر لہہ ڳئی۔ بسم اللہ۔ اچھا سائیں۔ بسم اللہ۔ ݙاہویں دا ظلم بھرا ݙینہہ چڑھ پئے۔ ہک اچے جیہے ٹٻے تے چڑھ کے جوان مارے ڳئے۔ مہماناں دے کسݨ دے بعد کھڑا ہئی حسین۔ تے امام حسین اپݨے قاتل کھڑے ڳݨدے ہن۔ ہک روایت میں پڑھی ونڄاں کہ ڈاکٹر آہدن، حکیم، ماہر نفسیات آہدن کہ اپݨی آمد دے ٹائم جیڑھا ٻچہ رووے نہیں، او تقریباً تقریباً جیندا نہیں رہندا۔ لیکن تاریخ اچ ݙو ٻچے ایسے ملدن جیڑھے اپݨی آمد دے ٹائم رنے نہیں۔ انہیں چوں ہک دا ناں علی ہے، ݙوجھے دا ناں عباس۔ اے رنے کیوں نہیں؟ کیونکہ انہاں دی فطرت اچ رووݨ ہئی کوئی نہ۔ حسین ہک ٹٻے تے کھڑے ہن۔ حسین بادشاہ اپݨے قاتل کھڑے ڳݨدے ہن تے نالے سوچیندے کھڑے ہن، میݙے کول بچ ڳئین ݙو قربانیاں، ہک علی اصغر تے ݙوجھا عباس۔ اگر علی اصغر کوں ٹرینداں تاں ماء مر ویسس۔ اگر غازی کوں بھیڄینداں تاں اپݨی کمر ترٹدی ہے۔ فوجاں دا رش ہے۔ اگر شامی چپ کھڑن تاں انہاں کوں ݙر غازی دا ہے۔ ہݨ جیندی فطرت اچ رووݨ ہئی کوئی نہ، ݙاہویں آلے ݙینہہ اسے ٹائم جݙاں پتر بھرا حسین مرا کھڑے، غازی پیر بابا ایویں رنے جیویں چھوٹے ٻچے روندن۔ میݙے امام پچھاں مڑ کے ݙٹھا تاں عباس۔ غازی کیوں روندیں؟ ہتھ جوڑ کے آہدے، اکبر دا بابا، رویندا ہی آپ ہیں، پچھدا ہی آپ ہیں۔ میݙے شہنشاہ فرمایا، غازی تیکوں میں روائے؟ جی اکبر دا بابا۔ تساں چپ کر ڳئے ہو۔ اے سئیݨ دعاواں دے وچ منگا ہئی جناب عباس کوں۔ تساں سݨدے نہ ہو؟ اے جݙاں آخری ٹائم بی بی وصیتاں کیتیاں ہن۔ میݙے مولا علی کوں بی بی جیڑھیاں آخری وصیتاں کیتیاں ہن، انہاں دے وچوں ہک ݙو وصیتاں اے ہن کہ بی بی آکھیا، یا علی میں ٹری ویندی ہاں، میݙے بعد ݙینہہ کوں گھر تھوڑا آویں۔ تے میݙے پیر علی فرمایا، کوئی وجہ؟ بی بی آکھیا، تساں آندے ہو، میں موجود ہوندی ہاں، میݙی دھی میݙی کنڈ دا اولا گھن ویندی ہے۔ تساں آسو، میں ہووݨا کوئی نہیں، میݙی دھی کوں آسرے اولے ݙیوݨ والا کوئی نہیں۔ تے اڳوں وت بی بی آکھیا، یا علی میݙے بعد شادی کرائے۔ میݙے بادشاہ فرمایا، تہاݙے بعد تے شادی؟ تاں سئیݨ آکھیا، میں آپ منتخب کیتی ویندی ہاں۔ بنو کلاب دی ہک مستور ہے، میݙی ہم نام ہے، اوندی کنیت ام البنین ہے۔ تے میݙے مولا علی فرمایا، اوندی کوئی وجہ؟ بی بی آکھیا، ٻیا تاں پتہ کوئی نہیں، عورتاں تاں ڈھیر میݙی حویلی اچ آندیاں، مگر جݙاں اے ام البنین میݙی حویلی اچ آندی ہے، بی بی آہدی ہے، میݙا حسین چھوٹا ہووے ہا، میکوں پینگھی سمیندی ہے۔ او جیڑھے ٹائم ام البنین آوے ہا، پینگھے دے اسے پاسے جھک ویندا ہئی۔ ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدا ہئی، اماں، مسافر پتر دا سلام ہووے۔ میݙے حسین دیاں ڳلاں توں پتہ لڳدا ہے، ایندی اولاد میݙی اولاد نال وفا کرݨی۔ میں بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ چلو، ہک ݙو وصیت ٻئی وی پڑھا جا، اس دے بعد میں مضمون پڑھداں۔ ایندی اولاد میݙی اولاد نال وفا کرݨی۔ تے وت میݙی سئیݨ کجھ وصیتاں دھیاں کوں کیتیاں ہن، جنہاں دے وچوں وصیت ہئی کہ دھیان رکھائے، اڄ دے بعد فضہ کوں ماء سݙائے۔ تے بی بی ٹردے ویلے میݙی عالیہ سئیݨ کوں آکھائی کہ میݙے بعد اس گھر دی بتول توں ہیں۔ وت بی بی آکھائی کہ اے ݙو ڳٹھڑیاں چا۔ سئیݨ او ڳٹھڑیاں کھولیاں، اماں اے تاں رومال ہے۔ بی بی آکھائی، میݙیاں دھیاں ایکوں قابو رکھائے۔ اماں ایکوں رومال اتنا قیمتی تاں نہیں لڳدا۔ بی بی آکھیا، جݙاں شریفاں تے وقت آ ونڄے، مٹی سونے توں مہانگی تھی ویندی ہے۔ اماں رومال میݙے کیڑھے کم آوݨے؟ بی بی آکھیا، 61 ہجری ہوسی آ، محرم دا چن، ݙاہویں دا ݙینہہ ہوسی، جنگ جوبن تے ہوسی آ۔ تیݙے بھرا حسین دا ہک نواں مہمان ہوسی، جیندا ناں حر ہوسی، جو اوندی پیشانی اچ تیر لڳا ہویا ہوسی۔ حسین حر دی لاش چا کے تیݙے خیمے دے دروازے تے گھن آسی۔ تے تیکوں آکھسی میکوں کوئی کپڑا ݙے، میں ایندی رت بند کرینداں۔ بی بی آہدی وت کوئی عام کپڑا نہ ݙیویں، میݙے ہتھاں دا بݨا ہویا ایہو رومال چا ݙیویں۔ او آکھیو ہر واسطے اماں بݨا کے رکھ ڳئی ہاوی۔ میں صدقے تھیواں۔ میݙی دھی ٻئی گٹھ چا، اماں اے تاں چولے ہن، میݙے تاں بھرا جوان ہن۔ بی بی آکھا میݙے بعد تہاݙا بابا شادی کریسی ام البنین نال۔ اوندے بطن وچوں کجھ اولاداں ہوسن، چار بھرا تے ہک بھیݨ۔ او سارے وفا دے خدا ہوسن۔ عالیہ، جݙاں پہلا پہلا بھرا دنیا تے آوی، اوندا ناں میں عباس رکھی ویندی ہاں۔ بی بی آکھا اوندی نشانی اے ہے، او ݙیکھیں اوندے مونڈھاں دے اتے گس ہوسن، او تیݙا مشکی ہوسی۔ جݙاں غازی دنیا تے آوے، میݙے سیتے ہوئے چولے پواویں، تے اونکوں آکھیں اماں پئی آہدی ہئی شریف کنڈ سنڄݨیندن۔ میݙی دھی بسم اللہ کراں، بسم اللہ۔ میں ہزار وار سائیں، میں ہزار وار، میں نوکر۔ اونکوں آکھیں شریف، بسم اللہ کراں۔ شریف کنڈ سنڄݨیندن، میݙیاں دھیاں دے برقعاں دی پارت ہووے۔ امام حسین دی محنت اتنی ہے۔ اے بھائی جان ہݨ اتھاں میں مجلس پڑھی ہے، ایہو مضمون پڑھے، اتھاں ہی ہن۔ اے ولا جو ہݨ اتھاں سݨن آئن، اتھاں انہاں دی اکھ نہیں رکی۔ نورنگ علی میں ہݨ پڑھ کے آیا، علم برآمد ہویا ہے۔ میں قربان تھیواں۔ اونکوں آکھیں شریف کنڈ سنڄݨیندن۔ میݙیاں دھیاں دے برقعاں دی پارت ہووے۔ فقط شہادت پڑھاں، مگر ہک روایت سامݨے آ ڳئی ہے، بلکہ میکوں یاد آئی ہے۔ پیر بابا، اڄ توں ڈھیر سارے سال پہلے پتوکی چونیاں دے نال میں ہک محرم پیا پڑھدا ہم۔ ݙو عشرے میں اکٹھے پڑھے ہن۔ اتھوں دا ہک عزادار ہئی اپݨے علاقے دا، چوہدری عابد حسین منگن، چک گوپیرا دا۔ امام حسین دا ٻہوں وݙا عزادار ہئی۔ اوں ہک لفظ آکھا ہئی، میکوں اڄ تک یاد ہے، 10 محرم دا ݙینہہ ہئی۔ میں اے اپݨے مولا دی شہادت پڑھݨی ہئی۔ تے وت میں ہک لفظ آکھا کہ بی بی the ݙولی آ ڳئی مولا علی دے گھر۔ سئیݨ جو دعائیں کیتیاں ہن۔ مولا علی دے گھر ݙوجھا علی آیا۔ تے بھیݨیں بھرا کوں ٹرݨ سکھاون ہا، تطہیر آلی چادر نال عمامہ ٻدھاون ہا۔ ہک ݙینہہ انگلی پکڑی ودیاں ہن تے بی بی بھیݨ کوں آکھا، ݙیکھا انگل چھوڑ تے غازی آپ ٹرا۔ بی بی بھیݨ دے ڳل اچ ٻاہیں پا کے آکھیا کہ ہݨ ݙکھ ٹل ڳئے، غازی جوان ہو ڳئے۔ بھیݨیں ٹرݨ سکھاون ہا۔ او کھڑے ہوئے، انہاں آکھیا، شاہ جی، اے جیڑھا جملہ ہے، ایکوں انج پڑھا کرو کہ عباس کوں ٹرݨ سکھیندیاں نہ ہن، بلکہ غازی دی انگلی پکڑ کے سئیݨیں حویلی دے وچ ٹرݨا سکھدیاں رہیاں۔ صدقے، صدقے۔ بسم اللہ کراں۔ بسم اللہ، بتول دیاں دھیاں ٹرݨا سکھدیاں رہیاں جو اسے دے آسرے تے پندھ کرݨے ہن۔ بسم اللہ کراں۔ بیبیاں حویلی چ آپ ٹرݨا سکھدیاں ہن۔ میݙی پہلی ڳالھ بھل تاں نہیں ڳئی کہ حسین ٹٻے تے کھڑ کے قاتل کھڑا ڳݨدا ہئی؟ غازی رنے۔ میݙے مولا فرمائے، کیوں روندا ہیں؟ آہدے، اکبر دا بابا، تساں آپ رویندے ہو، پچھدے ہی آپ ہو۔ تے امام فرمایا، غازی تیکوں میں روائے؟ جی سردار، کتھاں؟ آہدے، ہر منزل تے۔ امام فرمائے، کجھ تاں ݙسا۔ آہدے، اکبر دا بابا، اگر سارے ݙکھ سݨاواں تاں درداں دی کتاب بݨدی۔ میݙے امام فرمائے، کجھ تاں ݙسا۔ آہدے، اکبر دا بابا، جے میݙے ݙکھ لازمی سݨنے، یاد ہیوے 28 صفر جݙاں بھرا حسن دا جنازہ چایا ہاوے تے تہاݙے بھرا دے جنازے دے وچ تیر لڳے ہن۔ مولا، تے میں تہاݙے پیراں تے پڳ رکھی ہئی، میں لڑدا نہ ہاں۔ میکوں پچھݨ تاں ݙیو، ݙیکھاں کیندے بھرا دے جنازے تیر پئے مریندے۔ مولا، تساں فرمایا غازی چپ رہ، تے میں چپ کر ڳیاں۔ میݙے امام فرمائے، غازی کوئی ٻیا ݙکھ؟ آہدے، اکبر دا بابا، اے تاں ہئی 28 صفر دا حال۔ 28 رجب وی یاد ہی جݙاں بھیݨیں دے کچاوے مدینے چوں ٹورے ہانے۔ بادشاہ، میں ہتھ جوڑے ہینے، میݙی او سیݨ ہے جیڑھی نانے دی قبر تے ادھ راہ تے لویندی۔ بادشاہ، میکوں اجازت ݙیو۔ شہنشاہ، تساں فرمایا غازی چپ رہ، تے میں چپ کر ڳیاں۔ میݙے امام فرمائے، کوئی ٻیا درد؟ آہدے، اکبر دا بابا، اے تاں ہئی حال 28 رجب دا۔ 8 ذی الحج یاد ہے جݙاں ٻدھے ہوئے احرام تروڑے ہانی؟ تے میں تہاکوں آہدا رہ ڳیاں، بادشاہ احرام نہ تروڑو، تہاݙیاں بھیݨیں حج تے ہوون، تہاݙیاں دھیاں حج پڑھن۔ میکوں اجازت ݙیو۔ تساں آہدے ہاوے، نہیں عباس، میݙے 300 قاتل حاجیاں دے لباس اچ کعبہ آ ڳئن، اے حرمت دی جاہ ہے۔ بادشاہ، تے میں تہاکوں آہدا رہ ڳیاں، لجپال، میکوں حکم ݙیو، احرام نہ تروڑ، میکوں اجازت ݙیو، میں کعبہ دا ہک چکر لینداں۔ اگر کعبہ دے 3، 3 میل دور تہاکوں تہاݙا ہک دشمن مل ونڄے، میں ام البنین دا کھیر ہی نہیں پیتا۔ تساں فرمایا ہئی، غازی چپ رہ۔ میں چپ کر ڳیوم، احرام ترٹے۔ مولا فرمائے، کوئی ٻیا درد؟ آہدے، مولا درد ڈھیر ہن۔ اے تاں ہئی 8 ذی الحج۔ مولا تہاکوں 9 ذی الحج یاد ہے؟ جݙاں کوفے دے وچ مسلم اکلھا کسدا رہیا ہئی۔ میں آہدا رہیاں، میݙی بھیݨ پئی لٹیندی ہے، مولا میکوں ونڄݨ ݙیو۔ تساں فرمایا، غازی چپ رہ، تے میں چپ کر ڳیاں۔ میݙے بادشاہ فرمایا، عباس کوئی ٻیا ݙکھ؟ آہدے، اکبر دا بابا درد ڈھیر ہن۔ اے تاں ہئی 9 ذی الحج دا حال۔ مولا 10 ذی الحج یاد ہیوے؟ لوکاں قربانی کیتی ہئی تے میݙے چھوٹے چھوٹے بھݨیجے حارث دیاں منتاں کریندے رہے دریا دے کنارے تے۔ میݙی بھیݨ کرلاندی رہی، میکوں آہدی ہے، غازی توں ہی جیندا ہیں تے بھݨیجے کسدے پئے نے۔ میں آہدا رہ ڳیاں، مولا میݙی بھیݨ دی جھولی پئی اڄڑدی ہے، میکوں اعزاز امامت نال پہنچاؤ۔ تساں فرمایا، غازی تیں چپ رہݨے، تے میں چپ کر ڳیاں۔ جݙاں ساریاں ڳالھاں کر کھڑے، رڄ رنے حسین ٻئے پاسے منہ کر کے، میݙے امام اکھیں صاف کیتیاں، طبیعت تے کنٹرول کر کے ہݨ ولا ݙٹھا انہیں غازی دے پاسے۔ تے میݙے امام فرمایا، عباس، اے جیڑھیاں ساریاں ڳالھاں کیتیاں ہنی، اے کہاݨی سݨائی ہے، اے ڳالھاں کرݨ دا کوئی مقصد؟ کئی دفعہ حسین دا چہرہ ݙٹھس تے ݙیکھ کے آہدے، اکبر دا بابا، وت میݙا دنیا تے آوݨ دا مقصد، میݙے جیندے جو بتول دیاں دھیاں ویݨ کرݨے ہن۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ حاضر سائیں، حاضر۔ ولا پڑھداں بابا، ولا پڑھداں، ولا پڑھداں۔ میݙے جیندے جو بتول دیاں دھیاں ویݨ کرݨے ہن، وت میݙا دنیا تے آوݨ دا مقصد۔ میݙے امام فرمائے، غازی تیں چپ رہݨا ہے، چپ کر کے راہوݨا ہے، چپ کر کے لاہوݨا ہے، چپ کر کے کسݨا ہے۔ میݙے نانے دی شریعت تاں بچدی ہے جے توں چپ کر کے لہہ ونڄیں تے۔ ٹر پئے، اپݨے خیمے آئے۔ چاچے غلام عباس خان نعرے والے دے درجات بلند ہوون۔ اے عین بعین لفظ ایویں پڑھدے ہن کہ جناب عباس جݙاں خیمے دے وچ آئن، ݙٹھا ہینے جناب فضل دی ماء ہے۔ بی بی پتر کوں انگل نال لائی کھڑی ہے، سہݨ کنیں تیار ہے۔ جناب عباس پچھیا، فضل دی ماء کن تیار ہے؟ بی بی آہدی، غازی میݙی کوشش ہے جو کہیں ذریعے اتھائیں فوجاں دے وچ راہ بݨ ونڄے ہا۔ تے میں سݨا جو اتھوں نجف نیڑے ہے۔ میں نجف ونڄݨا چاہندی ہم، نجف دے والی کوں گلے ونڄ ݙیواں ہا۔ حسین دے پتر کس ڳئن، غازی چپ کر کے ݙیہدا کھڑے۔ آہدے، فضل دی ماء کیا کراں، میں تاں کئی وار ڳیاں، میکوں حسین اجازت نہیں ݙیندا۔ بی بی آہدی، عباس توں رہ ڳئے خیمہ دے ٻاہر، تیکوں شاید خیمہ دے اندر دے حالات دا پتہ کوئی نہیں۔ کیوں فضل دی ماء؟ بی بی آہدی ہے، ہر کہیں دے خیمے دے وچ معصومہ پاݨی منگݨ ہک دفعہ ڳئی ہے۔ اللہ ڄاݨے تیݙے خیمے کوں ماشکی دا خیمہ سمجھس، حسین دی دھی ہݨ پنجواں چکر لا ڳئی ہے۔ آہدی ہے، جݙاں پنجواں چکر آئی ہے، میݙے کول ٻیا جواب کوئی نہیں، میں قرآن پڑھݨا شروع کیتا ہے۔ بی بی آہدی ہے، میں قرآن پڑھدی رہی ہاں، حسین دی دھی خیمہ دیاں طناباں پکڑ کے چپ کر کے کھڑی رہی ہے۔ آسمان دے پاسے منہ کر کے آہدی ہے، میݙا اللہ، اساں اتنے غریب تھی ڳئے ہیں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، تیاری کرو۔ آہدی ہے، میݙے نال چاچی وی نہیں الیندی، اساں کوئی اتنے غریب تھی ڳئے ہیں۔ ایہے ڳالھاں پئیاں ہوندیاں ہن، ایہے ڳالھاں پئیاں ہوندیاں ہن۔ یا جناب معصومہ سامݨے آ کھڑن۔ چاچا پاݨی نہیں گھن آندا؟ سید آہدے، میݙی دھی، تیݙا بابا میکوں نہیں ونڄݨ ݙیندا۔ بی بی آہدی ہے، چاچا، میݙے بھرا کوں تریہہ کھا ڳئی ہے۔ جلو چاچا، تہاݙی تیاری میں کریندی ہاں، اجازت میں گھن گھندی ہاں۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھن، او گواہی ݙیسن۔ اڄ وی کربلا دے وچ او جاہ موجود ہے، جتھاں ݙاہویں دے ݙینہہ تسی دھی چاچے کوں مشک پوائی ہے۔ ہاں ہاں، او جاہ اڄ وی موجود ہے۔ چاچے کوں مشک پوائی اس۔ پیر بابا، میں مضمون کوں چھوڑی وینداں، سارا نہ پڑھ سڳدا۔ کجھ روایتاں چھوڑینداں، کجھ روایتاں میں پچھلے سالاں دے وچ نہیں پڑھیاں، میں او پڑھداں۔ کربلا دے جتنے شہید ہن، انہاں دے وچوں اکثر شہیداں امام حسین دے کول اجازت آپ گھدی ہے، موت دی رخصت آپ منگی ہے، کنہاں کوں اجازت گھن کے ݙتی ڳئی ہے۔ مثال چا ݙیواں، مثلاً جݙاں جناب حر دا پتر ٹرے، تاں حر دے پتر کوں حر آپ گھن کے آئی امام دے سامݨے، مولا میݙے پتر کوں موت دی اجازت ݙیو۔ حر سفارش بݨائے۔ تہاکوں یاد ہے جݙاں بی بی the جوڑی ٹرݨ لڳی ہئی، سئیݨ آپ سفارش کر کے آئی ہئی، حسین میݙے پتراں کوں موت دی اجازت ݙے۔ اے جرنیل دا کوئی وکھرا مصائب ہے، کوئی وکھرے ݙکھ ہن۔ جتنے شہید ہی ٹردے رہے، ٹرݨ آلے دی عمر تھوڑی، جئیں اجازت ݙتی اوندی عمر ڈھیر۔ لیکن کوئی وکھرے رنگ دا جرنیل ہے حسین دا۔ ݙاہویں آلے ݙینہہ جݙاں جرنیل اجازت منگی ہے، جیڑھا اجازت منگدا کھڑے او 32 سالاں دا ہے، جئیں اجازت ݙتی او 4 سالاں دی دھی ہے۔ ایکوں اجازت 4 سال، بسم اللہ کر، بسم اللہ، بسم اللہ، رو گھن، رو گھن۔ آخری ایام محرم دے۔ جئیں رخصت ݙتی ہے، او 4 سالاں دی دھی ہے۔ ہاشمی سݨدے رہندے ہو نا؟ ہاشمیاں دے ماݨ دا ناں عباس۔ پردہ دار تاں ویسے آئے وی غازی دے سہارے تے ہن۔ ہک ٻئی روایت پڑھی ونڄاں، تہاکوں ݙساں جو چھوٹے ٻچیاں کوں غازی تے کتنا ماݨ ہئی۔ واقعہ کربلا دے بعد یمن دی ہک مستور آئی ہئی، اتھائیں کربلا دے صحرا اچ۔ او ساریاں لاشاں ݙیہدی رہی، کہیں کوں برچھی دا نشان، کہیں کوں نیزے دا زخم، بلکہ درجات بلند ہوون امیر افضل راکڑ دے۔ راکڑ صاحب پڑھدے ہن کہ 4000 زخم صرف حسین کوں ہن۔ اے سارے زخم ݙٹھے، ݙیہدی رہی، اللہ کرے میں سمجھا گھناں۔ آخر تے ٹردی ٹردی اتھاں ونڄ کھڑی جتھاں جلے ہوئے خیمے ہن۔ تے ایں ݙٹھا کہ اتھاں خیماں دے نال 32 ٻالاں دیاں لاشاں ہن۔ اس عورت وت بنی اسد دے لوگاں دے کول پچھا، بھئی باقی جتنے شہید ہن انہاں کوں زخماں دے نشان ہن، اے 32 ٻالاں دی موت دا سبب کیا ہے؟ تاں بنی اسد دے لوگاں ݙسایا کہ حسین دے نال اوندا جرنیل ہئی۔ سݨسیں جگر اچ طاقت ہئی، اوندے نال اوندا ہک جرنیل ہئی، ٻال تسے ہن۔ اوں بادشاہ دی دھی چاچے کوں ٹورا ہا پاݨی گھنݨ واسطے۔ او پاݨی گھنݨ ڳیا ہا، 84 ٻال اتھاں انتظار دے وچ کھڑے ہن۔ تے جݙاں ہوکا ملا ہئی نا جو غازی توں زین چھٹ ڳئی ہے، 84 ٻال جھݨے ہن۔ او جام وی جھݨ ڳئے ہن، جنہاں دے وچوں 32 ٻال موقع تے مر ڳئے ہن۔ اے غازی دی شہادت سݨ کے ٻچے مر ڳئے ہن۔ بسم اللہ کر، بسم اللہ کر۔ جی سئیں، جی سئیں، ݙولا چا پڑھدا۔ اے سݨ کے مر ڳئے ہن۔ جݙاں انہاں کوں پتہ لڳا ہا جو جرنیل لہہ ڳئے، انہاں دی آس مک ڳئی ہئی۔ انہاں کوں مارا کہیں ناہی۔ اے تس توں مر ڳئے ہن۔ میں قربان تھیواں۔ لمبا مضمون ہے، واپس آواں۔ تیاری کرا کے گھن آئی ہے پیو دے سامݨے، بابا میݙے چاچے کوں اجازت ݙیو۔ میݙے امام دھی دو ݙٹھے، میݙی دھی توں پئی ٹریندیں؟ جی بابا۔ معصومہ بھرا پیارے ہوندن۔ آہدی بابا اے کوئی پچھݨ آلی ڳالھ ہے؟ سید آہدے 32 سالاں دے پیارے ہوندن یا 6 مہیناں دے؟ آہدی بابا بھرا تاں بھاویں ہک ݙینہہ دا ہووے، بھیݨیں کوں پیارا ہوندا ہے۔ سید آہدے امام دی دھی ہے، وت انصاف کر، 32 سالاں دا کوہیندی ہے، 6 مہیناں دا بچیندی؟ فوجاں چپ کھڑیاں تے انہاں کوں ݙر تیݙے چاچے دا ہے، برقعے لہہ ویسن۔ آہدی بابا میݙے چاچے کوں اجازت ݙیو، چاچا خیر نال ول آسی۔ مولا اجازت، جنہاں کوں میݙیاں پہلیاں مجلساں دے لفظ یاد ہن۔ میݙے امام فرمائے، غازی، تیݙا ضامن میں نامی، تیݙی ضامن بݨی ہئی بھیݨ۔ میں پہلیاں مجلساں چ پڑھا ہئی نا، جناب حنفیہ واپس ول ڳئے، چار علی میݙے مولا دے نال ہن۔ جناب مسلم ٹر ڳئے کوفہ، پچھے رہ ڳئے ݙو علی، جیڑھے کربلا اچ ہن تاں بی بی آکھائی، میں بݨساں غازی دی ضامن۔ او چپ کر کے کس ویسی تے امام حسین بادشاہ چائی ہئی جناب سجاد دی ضمانت۔ جو سجاد تیݙا مہر ہی ہوسی، چپ کر کے سفر کریسی۔ تاں امام فرمایا، تیݙی ضامن ہئی بھیݨ، اوندے خیمے ونڄ، او تیکوں اجازت ݙیوے تاں ٹر ونڄ۔ جناب عباس آ کے موت دی رخصت منگی۔ سئیݨی نوکر دے حق اچ دعا کرائے۔ تلیاں ٹیک کے بی بی اٹھی، غازی ویندا ہیں؟ جی سئیݨ اجازت ݙیسو۔ اے پراݨے ذاکر اتھاں ہک بند پڑھدے ہن، میں بند تاں نہیں پڑھدا، جیندا متن اے ہئی، لب لباب اے ہئی کہ اتھاں آخری ٹائم جݙاں عباس ٹرݨ لڳے، میݙی سئیݨ ساریاں پردے داراں دے سامݨے ہتھ جوڑے۔ بی بی آکھائی، او جݙاں ٹرݨ لڳے ہاسے مدینہ دے وچوں، تے میں ضمانت چائی ہئی تہاݙے برقعاں دی۔ بی بی آہدی، میں اپݨے الفاظ واپس گھندی ہاں۔ ہݨ تک میݙی ضمانت ہئی، ہݨ میݙی ضمانت مک ڳئی۔ ہݨ ہر کوئی اپݨے برقعاں دا، اپݨے پرداں دا آپ ضامن ہے۔ صدقے، صدقے۔ پیر بابا، ہک روایت ہے، او سامݨے آ ڳئی ہے، آکھو تاں پڑھی ونڄاں۔ اے روایت ہے جناب عباس دی سکی بھیݨ دے حوالے نال۔ اتھاں ہی پردے داراں کوں ملن تے جݙاں جناب عباس ملݨ آئے نا سکی بھیݨ کوں، اے لاہور آلی سئیݨ، بھیݨ دے خیمے آئن تاں کوئی قیامت توں گھٹ منظر نہیں۔ چادر ڈھلی ہوئی ہے، مٹی تے ٻہہ کے سئیݨ زار و قطار روندے پئن۔ جناب عباس آ کے تسلی ݙتی ہے، چادر ہی سر تے جوڑی ہے۔ تے فرمایا، ہنے کیا ہویا، کیوں روندی؟ میݙے ٹرݨ تے پئی روندی، اگر میں جیہا ہک بھرا حسین توں قربان ہی ہو ڳیا تاں کیا ہویا؟ بی بی آہدی، غازی تیں جیہے 10 بھرا حسین توں قربان ہووے نا، میں نہ روواں ہا۔ جناب عباس پچھے، وت روندی کیوں ہے؟ بی بی آہدی، غازی توں تاں آئیں خیمہ دے وچ اجازت منگݨ، میں خیمہ دے ٻاہر ݙٹھے حسین دا عمامہ کھل کے ڳل اچ آیا ہوئے۔ تے حسین کئی وار نجف دے پاسے منہ کر کے آکھے، بابا میکوں غازی چھوڑی ویندئی۔ بابا ہݨ توں ڄاݨ تے تیݙیاں دھیاں دے برقعے ڄاݨن۔ بابا تیݙیاں دھیاں دیاں چادراں ہݨ نئیں بچدیاں، غازی ٹرا ویندئی۔ صدقے، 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 صدقے۔ میں بسم اللہ کراں سائیں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، تہاݙے پتراں دے شہر ہوون۔ غازی ٹرا ویندئی۔ ہݨ تیݙیاں بھیݨیں دے برقعے، مولا بابا تیݙیاں دھیاں دے برقعے نئیں بچدے۔ بابا میݙیاں بھیݨیں دے برقعے ہݨ نئیں بچدے۔ عباس امام حسین دے سامݨے آ کھڑن۔ مولا اجازت، ݙو جواناں کوں میݙے امام بڑا اوکھا ٹورے۔ ہک علی اکبر، ذکر دا صدقہ مالک تہاکوں صحت ݙیوے۔ ہک علی اکبر، بلکہ علامہ حسین بخش جاڑا 17 ودے لکھے علی اکبر تے حسین دے۔ 17 وار حسین پتر کوں سݙئی ہے، ولا میدان تے ٹورئی ہے۔ اور ݙوجھا جناب عباس، امام حسین اشارہ کیتے، ٹر ونڄ، میݙی نبھ ویسی۔ بڑے تحمل نال ہک روایت سݨائے۔ جناب عباس دا گھوڑا تھوڑا جیہا سفر کر ڳیا ہے۔ امام حسین ٹردے بھرا دی کنڈ ݙٹھی۔ وت سݙائی نے، غازی ہک دفعہ پچھاں ول آ، میݙی ڳل سݨی ونڄ۔ عباس واپس ول آئے، سید آہدے ہتھیار کیڑھے گھدی ویندے؟ آہدے مولا جنگ اچ جیڑھے جواناں کول ہوندن۔ سید آہدے غازی میں ہاں کائنات دا امام، توں ٹرا ویندا ہیں۔ غازی میں تیݙی سوچ پڑھ گھدی ہے، تیݙے ذہن اچ خیال پئے دوڑدن۔ توں سوچیندا ویندیں جو جنگ دی اجازت مل ڳئی ہے، ہتھیار سارے گھدے وینداں۔ توں سوچیندا ویندیں نا، انہاں کول بدلے گھنساں جنہاں تیݙے مہمان کٹھن۔ انہاں کول پچھساں جنہاں تیݙے یتیم بھتریجے دی لاش تے گھوڑے بھڄائن۔ جنہاں تیݙے علی اکبر کوں برچھی ماری ہے، بدلے گھنساں۔ میݙے امام فرمائے، میں تیکوں نہ رکیندا، جتنا دل آکھی لڑ ودا، جتنی دل آکھی جنگ کر ودا۔ لیکن ہک ڳل ذہن اچ رکھیں، تئیں لہہ ونڄݨا ہے تے تھوڑی دیر بعد میں کسݨا ہے۔ توں جتنی جنگ کریسیں، بعد دے وچ بدلے بھیݨیں ݙیسنی۔ پیر بابا سارے ہتھیار لہا کے حسین دے قدماں دے وچ رکھس۔ آہدے اکبر دا بابا نہ لڑدا، جیویں بھیݨ تے بھرا دی صلاح ہے، چپ کر کے کس ویساں۔ ول تے پڑھدا، تیݙے پتراں دے شہر ہوون۔ بسم اللہ کرو۔ جی، جی، جی کرو۔ جی سید، ول پڑھدا سائیں، ول پڑھدا۔ ول پڑھدا بابا، ولا پڑھدا۔ سارے ہتھیار لہا کے حسین دے قدماں اچ رکھیس۔ آہدے اکبر دا بابا نہ لڑدا، جیویں بھیݨ تے بھرا دی مرضی ہے۔ چپ کر کے کُس ویساں۔ ہک نیزہ ملیس، گھوڑا ٹوریس۔ اے قبضہ گھنݨا جناب عباس واسطے کوئی نویں ڳل نئیں۔ تہاکوں یاد ہے نا؟ 11 سال دا سانحہ جنگ صفین دے وچ مولا عباس دا، لکھاں دے لشکر توں قبضہ گھن کے میݙے مولا عباس پیو دے تسے لشکر کوں سیراب کرایا ہے۔ جناب عباس سوچیندے ویندے ہن، اتھاں صحابی تسے ہن، اتھاں حسین دیاں دھیاں تسیاں ٻیٹھیاں۔ فوجاں ہٹائیاں۔ چلو پیر بابا، ہک روایت ٻئی آ ڳئی ہے، کوئی پتہ نہیں زندگی دا، چونکہ جیڑھیاں کھلیاں مجلساں ہوندیاں ہن محرم توں علاوہ، عزاداری ٻہوں ودھ ڳئی ہے، ذاکر زیادہ ہوندن، اتنا ٹائم نہیں ہوندا جو کوئی ذاکر پورا مضمون پڑھے۔ ہک روایت چھوڑی ویندا ہے، وت سال دے بعد ایݙے ایام آوݨن، کوئی پڑھی ونڄے۔ جناب عباس گھوڑا ٹورے، فوجاں دے سامݨے آ کھڑن، کئی فٹ بلند ہوئن گھوڑے تے۔ مولا عباس پچھا ہے، جݙاں حر ساݙے لشکر کوں روکا ہئی، 2 محرم کوں کربلا دے وچ حسین دے گھوڑے دی واڳ اچ ہتھ پایا ہے۔ جناب عباس فرمایا ہے، میکوں بادشاہ حسین آکھا جو انہاں کوں کجھ نہیں آکھݨا۔ اتھاں ہک ہور روایت ہئی، او انشاءاللہ وت میں اڳلی مجلس اچ پڑھساں۔ ہک شاخ وچوں میں پڑھدا پیاں۔ مولا فرمایا ہے، اوندے نال 1000 سپاہی ہن۔ حر تاں کُس ڳیا۔ میکوں اے ݙسو، انہاں دے وچوں کوئی سپاہی جیندے کھڑن یا سارے مارے ڳئے؟ وچوں سپاہیاں ہتھ دراز کیتن، بلکہ راوی لکھدن کہ 800 سپاہی ہتھ بلند کیتن۔ انہاں آکھیا، 200 مارے ڳئن، 800 جیندن۔ جناب عباس فرمائے، جݙاں تساں اتھاں پہنچے ہاوے 2 محرم کربلا، تساں ݙسو پیاس دی وجہ توں تہاݙی حالت کیا ہئی؟ اکثر سپاہیاں آکھیا، اگر تھوڑی جئی دیر حسین پاݨی نہ ݙیندا تاں اکثر سپاہی تریہہ توں مر ونڄیندا۔ بڑا اچھا جملہ۔ میݙے بادشاہ فرمائے، تہاکوں اے ہی پتہ ہے جو تہاݙے پاݨی ݙیوݨ واسطے میݙے سامݨے سفارش کئیں کیتی ہئی؟ ہک سپاہی آہدے، ہاں، اساں سݨے حسین دی کوئی 4 سالاں دی دھی ہئی۔ اس آکھا ہئی، بابا، او ڄاݨے دشمن ہن، تسے جو ہن۔ بابا، میݙے حصے دا پاݨی ݙیو چا، کݙاں ساکوں لوڑ پئی تاں اساں منگ گھنسوں۔ 8 محرم ہے۔ رواوݨ مقصد ہے، دل ݙکھاوݨ مقصد نہیں۔ بابا، پاݨی ݙیو چا۔ او ڄاݨے دشمن ہن۔ کݙاں ساکوں لوڑ پئی تے اساں منگ گھنسوں۔ میݙے بادشاہ فرمائے، میݙی دھی تسی ہے۔ شامی آکھے، پاݨی کوئی نہ ݙیسوں۔ آپ کنارہ صاف کیتس، فوجاں ہٹائیس، گھوڑے کوں پاݨی اچ لہائس۔ آہدے گھوڑا پاݨی پی۔ راہوار ٻولے، لڄپال، میں کیویں پیواں؟ میکوں کوئی معصومہ دی تریہہ بھل ڳئی ہے، خیمے چوں ݙیکھ کے نہ ٹرا۔ لڄپال، تساں پیوو۔ سید آہدے، تیکوں معصومہ دی تریہہ نہیں بھلی، میکوں علی اصغر دی تریہہ بھل ڳئی ہے۔ نوکر تے سردار ݙوہیں تسے، راہوار ہی تسا، اتے ہسوار ہی تسا۔ مشک پاݨی چوں بھرݨ لڳے۔ اتنی احتیاط نال مشک بھریس جو جناب عباس دے ہتھ وی تر نہیں تھئے۔ دریا دیاں لہریں چوں ہک بی بی the ٻݙی ہوئی کوک آئی ہے، تیݙی وفا توں صدقے۔ او میݙا مشکی ٻچڑا۔ آؤ بھائی، تیݙی وفا توں صدقے۔ گھوڑا ٹورس، خیام دو سدھا کیتس۔ جیڑھے زوار ٻیٹھن، او تاں سارے منظر ݙیکھن، انہاں دے ذہن اچ نقشہ آ ڳیا ہوسی۔ نجف دو ݙٹھس۔ آہدے، بابا علی، ہݨ کجھ مدد تساں ہی کریسو۔ بابا دعا کریسو، میں حسین دی دھی دے سامݨے سرخرو ہو ونڄاں۔ اے نہر علقمہ توں گھن کے جیڑھی درمیان آلی پیر بابا ڳلی آندی ہے، اے جتھاں پہلی زیارت گاہ بݨی ہوئی ہے، اتھاں جناب عباس دا گھوڑا ہئی۔ ہک ظالم چھپ کے وار کیتا، جناب عباس دا سڄا بازو قلم ہویا۔ مشک دے تسمے کھٻے بازو چ پائس تے رو کے آکھیس، معصومہ دی ویل۔ کجھ فاصلے تے ہک ظالم وار کیتا، کھٻا بازو قلم ہوئے۔ رو کے آکھس، علی اصغر دی ویل۔ مشک دے تسمے منہ اچ پائس۔ مشک بچیندا آندے، تیر دے پتھر جھلیندا آندے۔ عمر سعد اعلان کیتے، ہݨ جیڑھے باقی تیر ہن، غازی کوں نہ مارو، مشک اچ مارو۔ اے مشک اچ تیر مریندے ہن، جناب عباس تیر آپ جھلین ہا۔ حسین دی دھی دی امانت بچیندا آندے۔ عزادارو، ہک ایجھا تیر آئے جیڑھا مشک وچ لڳے تے پاݨی لڑھے۔ میں تاں ایویں آہدا رہنداں، پاݨی نہیں لڑھا، غازی دی 32 سالاں دی محنت لڑھی ہے۔ گھوڑے دے پاسے ݙیکھ کے آہدے، پروازاں بند کر ݙے، میݙا حسین دی دھی نال وعدہ ہئی، اگر پاݨی آیا تاں میں خیمے آساں، اگر پاݨی نہ آیا میں خیمے نہ آساں۔ عباس آخری ٹائم گھوڑے نال ڳل کیتی ہے۔ سیدزادہ پراݨے ذاکر بند پڑھدے آئن، ہتھ قلم تھی ڳئے جݙاں غازی دے۔ ترٹ ماݨ ڳئی شرفا دا، رکھ سر رہوار دی گردن تے، ریہا غازی ول ول۔ اس دا آواز ودھاؤ بھائی جان۔ ول ول آہدا۔ اچھا بابا، صدقے تھیواں۔ رکھ سر رہوار دی گردن تے، ریہا غازی ول ول۔ ول ول آہدا۔ آکھا کیا ہے؟ صدقے تھیواں۔ آہدے اوں پاسے گھن ونڄ جئیں پاسے ہووے ڈھیر ہجوم سپاہ دا۔ میکوں زینت اللہ دا آخری ویلے نہ ݙیکھے چن۔ بسم اللہ۔ بسم اللہ سیدزادہ۔ جواب سݨسے۔ حسین جھڑدا تے ول اٹھدا ہے۔ غازی دے پاسے ݙیکھ کے فرمیندن، میں توں دور نہ لہے نہ ٹر سڳدا۔ جھک کمر غریب دی ڳئی ہے۔ میں جیندا نہ، میݙا جان غازی، میݙی لاش سݙیندی ہے۔ جی بابا، بسم اللہ۔ سݙیندی پئی۔ عباس اڳلی ڳل کیتی ہے، نگری کربلا ہلی ہے۔ میں جیندا نہ، میݙا چن غازی، میݙی لاش سݙیندی۔ ݙسو جو حسین اڳلا ویݨ کیڑھا کیتا ہے؟ صدقے تھیواں۔ وسدا راہویں۔ سیدہ دے تیکوں لہندا ݙیکھ کے ہر بیوی دے ڈھل سر توں چادر ڳئی ہے۔ اٹھی ݙیکھ تاں سہی تیݙے ملݨ کیتے میݙی ماء زہرا۔ علم آ ڳیا ہے۔ اچھا، علم گھن آؤ۔ بسم اللہ۔ اٹھی ݙیکھ تاں سہی تیݙے ملݨ کیتے میݙی ماء زہرا۔ سوہݨا پرسہ ݙتئی۔ علم آ ڳئے، مگر علمدار نہیں آیا۔ اٹھی ݙیکھ تاں سہی تیݙے ملݨ کیتے میݙی ماء زہرا۔ اچھا، اے چھوٹے چھوٹے ٻچے ہی نال ہن۔ کرو سوال، او بی بی کن ڳئی ہے جیں چاچے کوں ٹورا ہئی؟ رو کے کھڑی آہدی ہے، ہک واری خیمے آ چاچا۔ چاچا، ساݙا کوئی نہیں تیݙے سوا، چاچا، ساݙا کوئی نہیں تیݙے سوا۔ چاچا، ساکوں شام دیاں فوجاں ویڑھ گھدے، ساکوں شام دیاں فوجاں ویڑھ گھدے۔ وطن مدینے پڄا چا، ساکوں وطن، جی بابا، رنی اے میری سائیں تے روک، جی بسم اللہ، بسم اللہ، رو کے آہدی ہے، پاݨی نہیں ملدا تاں گھولا ونڄے، پاݨی نہیں ملدا تاں گھولا ونڄے، اساں منی اے رب دی رضا چاچا۔ پڑھا اڳلا ویݨ۔ سیدزادہ پھپھیاں کوں روندا ݙٹھا ہے، رو کے آہدی ہے، جیندے شراب توں سورج نہ چڑھیا، جیندے شراب توں سورج نہ چڑھیا، او کھڑی ہے باجھری دا چاچا، او کھڑی ہے باجھری۔ اور اڳلا ویݨ۔ بھائی جان، اڳلا اے جیہا ویݨ کیتس جو نگری ہل ڳئی۔ اچھا، بسم اللہ ول پڑھدا، جیندے شراب توں سورج نہ چڑھیا، جیندے شراب توں سورج نہ چڑھیا، او کھڑی ہے باجھری دا چاچا، او کھڑی ہے باجھری دا چاچا۔ رنی اے میری سائݨ تے رو کے آہدی ہے، میں ونڄݨے شام تے نہیں ولݨا، میں ونڄݨا، میکوں نال سینے دے لا چا۔ سارے ماتم کرو۔ او نوحہ پڑھاں جیڑھا حسین پڑھے۔ مشک چائی نے، علم چایا ہے۔ حسین اعلان کیتا ہے، جنگ مک ڳئی ہے ہݨ کربل۔ جنگ مک ڳئی ہے ہݨ کربل دی، میݙا غازی جھوک لݙا ڳیا۔ جنگ مک ڳئی ہے ہݨ کربل دی، جنگ مک ڳئی کربل دی، میݙا غازی جھوک ہے۔ بن بازواں دے سم خاک، بن بازواں دے سم خاک، بھیݨیں دی آس مکا۔ عزادارو، 4 سالہ ٻچی سامݨے آ کھڑی ہے، ہتھ جوڑ کے آہدی ہے، میکوں معاف مظلوم بھا، تیݙے ویر توں پاݨی منگ ٻہہ۔ تیݙے ویر توں پاݨی منگ ٻیٹھی، ممنون ہاں علماں والے، علماں والے دی، ݙوہیں بازو قلم کرا۔ صدقے، صدقے، ممنون ہاں علماں والے دی۔ آکھو تاں ہک ویݨ حسین ہی کیتا ہے۔ پڑھی ونڄاں۔ رنے میݙا امام تے رو کے آہدا ہے، تیݙے آسرے تے میں وطن کنوں اتھ گھنیا۔ میں وطن کنوں اتھ، تیݙا زین توں لہݨا حسرت وچ، تیݙا حسرت وچ، میݙی بھیݨ دی قید ݙسا۔ ماتم حسین۔